اللهم بلغنا رمضان. اللهم بلغنا رمضان. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف الخلق محمد المصطفى صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. خوش، ھۆرمەتلىك مۆھتەرەم ئەزىز جامائەتلىرىمىز، بۈگۈن ھەر بىرلىرى بىلەن ئورتاقلىشىدىغان تېما ئىسلاھاتچى ئالىم ئابدۇقادىر دەماللارنىڭ خەلقنى يېتەكلەشتىكى تىرىشچانلىقى ھەققىدە توختالماقچى. بۇ تېمىنى تاللاشتىكى مەقسىتىمنى مۇشۇ تېما تۈگىگەندە ئۆزۈڭلار بايقالايسىلەر، ئىنشائاللا. خوش. ئاللا تائالا قۇرئان كەرىمدە شۇنداق دەيدۇ: ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون. ئەي مۇسۇلمان جامائىتى، سىلەرنىڭ ئىچىڭلاردىن بىر تۈركۈم ئىنسانلار چىقىپ، ياخشىلىققا دەۋەت قىلسۇن. ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن قانداق قىلسۇن؟ چەكلىسۇن. ئاشۇنداق قىلسا، مانا بۇلار ھەقىقىي نىجات قازانغۇچىلار، دەپ ئاللا تائالا شۇنداق دەيدۇ. يەنە بىر ئايەتتە، سۈرە ئالى ئىمراندا، كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله دېگەن. سىلەر ئىنسانلارغا چىقىرىلغان ئەڭ ياخشى ئۈممەت. چۈنكى نېمە ئۈچۈن؟ ياخشىلىققا بۇيرۇيسىلەر ۋە يامانلىقتىن توسىسىلەر دېگەن. ئاللا تائالا يەنە بىر ئايەتۇل كەرىمىدە نېمە دېگەن دېسە، وما كان ربك ليهلك القرى بظلم وأهلها مصلحون. سۈرە ھۇددا. رەببىڭ مەلۇم بىر قەۋمنى زۇلۇم قىلىپ ھالاك قىلمايدۇ. ھالبۇكى، ئۇنىڭكى ئەھلى مۇسلىھ بولسا، يەنى ئىسلاھاتچى ئىنسانلار بولسا دېگەن. ھەممەيلەنگە مەلۇم، پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى سالىھ ۋە مۇسلىھ. بىر ئادەم سالىھ بولىدۇ، مۇسلىھ بولالماسلىقى مۇمكىن. ئەمما پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى سالىھ ۋە مۇسلىھ. بۇ ھەقتە ئاللا تائالا پەيغەمبەرلەرنىڭ ھەققىدە ئايەت كەرىمىلەرنى چۈشۈرگەن. مەسىلەن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ھەققىدە نېمە دېگەن؟ ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين دېگەن مۇشۇ باياننامىنى ئاللا تائالا بايان قىلغان. ئۇنداق بولغان چاغدا پەيغەمبەرلەرنىڭكى مىراسخورى بولغان ئالىملارمۇ ھەم سالىھ، ھەم مۇسلىھ بولىدۇ. چۈنكى ئۇلار پەيغەمبەرلەردىن نېمىنى مىراس ئالدى دېدۇق؟ ئىلىمنى. ئۇنداق بولغاندا ھەدىس شەرىپكە قاراپ باقايلى. بىر مىللەتتە سالىھ بولاپ، مۇسلىھ بولمىغان چاغدا ئۇ مىللەت ھالاكەتكە ئۇچرامدۇ؟ ئەلۋەتتە ئۇچرايدۇ. پەيغەمبىرىمىز بۇ ھەقتە شۇنداق خەۋەر بەرگەن. زەينەپ بىنتى جەھشتىن كەلگەن رىۋايەتتە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى ئۆيگە ناھايىتى ئېنسىز ھالەتتە كىردى دەيدۇ. دېدى، كىرىپ نېمە دېدى؟ لا إله إلا الله، ويل للعرب من شر قد اقترب دېدى. ئاللاھتىن باشقا ئىلاھ يوقتۇر. بىر يامانلىق يېقىنلىشىپ كېلىۋاتىدۇ، ئەرەبلەر ھالاك بولۇپ كېتىدىغان بولدى، دەپ دېدى. بۈگۈن يەئجۇج مەئجۇجنىڭكى ئاشۇ زۇلقەرنەين توسقان سېپىلدىن ئازغىنە مىقدار ئېچىلدى دەپ پەيغەمبىرىمىز ئۇنى قانداق قىلدى؟ ئىشارەتلەپ كۆرسىتىپ قويغاندىن كېيىن شۇنداق دېدى. كۆرسەتكەندىن كېيىن زەينەپ ئاپىمىز قوپاپ پەيغەمبىرىمىزدىن شۇنداق بىر سوئالنى سورىدى. يا رسول الله، أفنهلك وفينا الصالحون؟ دېدى. بىز ئارىمىزدا سالىھلار تۇرۇپ، بىز ھالاكەتكە ئۇچرامدۇق؟ ئاللاھنىڭ غەزىپى بىزگە چۈشەمدۇ؟ دېگەن چاغدا، قال نعم، شۇنداق، إذا كثر الخبث. يەنى يامان ئىشلار، مۇنكەر ئىشلار جىقىيىپ كەتسە، مۇشۇنداق بولىسىلەر دەپ، بۇ مۇتتەپەقۇن ئەلەيھ بولغان ھەدىس. پەيغەمبىرىمىز قانداق قىلغان؟ بۇ ھەدىستىن ئالاھىدە بېشارەت بەرگەن. خوش. يەنە پەيغەمبىرىمىز مۇسۇلمان جەمئىيىتىنى نېمىگە ئوخشاتقان دېسە، نۇئمان ئىبن بەشىرنىڭ ھەدىسىدە بىر كېمىگە چىققان كىشىلەرگە ئوخشاتقان. شۇ كېمىدە چىققاندىن كېيىن ئۇلار چەك تاشلاپ، قايسىمىز ئۈستىدە ئولتۇرىمىز، كېمىنىڭ قايسىمىز ئاستىدا ئولتۇرىمىز دېگەن چاغدا، چەك تاشلىغاندىن كېيىن بەزى بىر تۈركۈملىرى ئۈستىدە، بەزى بىر تۈركۈملىرى ئاستىدا ئولتۇرغان. شۇنىڭ بىلەن ئاستىدا ئولتۇرغانلار دېدىكى، بىز سۇ ئىچمەكچى بولساق، سۇ ئۈستىگە چىقىپ قېلىپ قالساق، قېرىنداشلىرىمىزغا ئازار بېرىپ قويىدىكەنمىز. ئۇنداقتا قانداق قىلىنى؟ كېمىنىڭ ئاستىنى تېشىپلا، شۇ يەردىنلا سۇنى ئۆزىمىز ئالىنى دەپ، مۇشۇ پىكىرگە كەلگەن چاغدا قانداق قىلغان پەيغەمبىرىمىز؟ مۇشۇنداق قىلغان بولسا، ھەممىسى ھالاك بولۇپ كېتىدۇ. لېكىن ئۇلارنىڭ ئۈستىدىكىلەر، ياق، ئۇنداق قىلماڭ دەپ قولىدىن تۇتۇۋالغان بولسا، ھەممىسى نىجاتلىققا ئېرىشىدۇ دېگەن. خوش، ئەمدى ئابدۇقادىر داموللامنىڭكى كىرىشتىن ئىلگىرى ئوسمانلارنىڭكى سۇلتانى ياۋۇز سەلىم ئەل ئەۋۋەل، سۇلتان ياۋۇز سەلىمنىڭكى بىر ۋەقەلىكى بار. بۇ ياۋۇز سەلىم بىلەن شەيخۇل ئىسلام، شۇ دەۋردىكى شەيخۇل ئىسلام ئەلى ئەپەندى، زەمبەلى جامالى دەپ ئاتىلىدىغان شۇ دەۋردىكى كاتتا ئالىم ۋە ئوسمانلارنىڭكى شەيخۇل ئىسلامى دەپ قانداق قىلغان ئاتالغان مەشھۇر كىشى بۇ. بۇ ياۋۇز سەلىم پۈتۈن ئىران، يەنى ئىراننىڭكى سەفەۋىيلەر دۆلىتى ئىدى، شۇنى بويسۇندۇرغان. ئۇلار دائىم قانداق قىلدى؟ مالىمانچىلىق چىقىرىپ، ئىسيان كۆتۈردى، بۇنى بويسۇندۇرغان. ئىككىنچىسى، مىسىر، فىلىستىن، سۈرىيە، ھىجاز، مۇشۇ دۆلەتلەرنى ئوسمانلار تۇپرىقىغا قانداق قىلغان قېتىپ، ئوسمانلارنىڭ ئىچىدە تۇنجى خەلىپە دېگەن نامغا ئېرىشكەن ياۋۇز سەلىم سۇلتان. بۇ ۋەقەلىك راست ۋەقەلىك. بۇ ۋەقەلىكنى ئورھان مۇھەممەد ئەلى دېگەن زات راۋائىئ مىنەت تارىخىل ئىسلامى، ئوسمانلارنىڭ تارىخىدىكى گۈزەللىكلەر دېگەن مۇشۇ كىتابىدا بايان قىلغان. قاراپ باقىلى، ئوسمانلارنىڭ دەۋرىدىكى گۈزەللىكلەر قانداق بولغان؟ خوش. بۇ ئىستانبۇلدا بىر تۈركۈم غەيرىي مۇسۇلمانلارمۇ ياشايدۇ بۇ تۇپراقتا. مەسىلەن، ئەرمەن، رۇم، يەھۇد دېگەندەك. بۇلار ھەر دائىم ئوسمانلار دۆلىتىگە بىر مۈشكۈلە تۇغدۇرۇپ پەيدا قىلغاندىن كېيىن، ياۋۇز سەلىم خان قاتتىق غەزەپلىنىپ، شۇنداق بىر قارارنى چىقىرىدۇ. يا بۇلار مۇسۇلمان بولىدۇ، مۇسۇلمان بولمىسا، ھەممىسىنىڭكى بوينىنى قىلىچتىن كەچۈرىمەن دەپ قانداق قىلغان بۇ پەرماننى چۈشۈرىدۇ. يا مۇسۇلمان بولسا، ياكى ھەممەڭنى ئۆلتۈرىمەن دەپ بۇ پەرماننى چۈشۈرگەندىن كېيىن، بۇ خەۋەر شەيخۇلئىسلام زەمبەلى ئەلى جامالى ئەپەندىگە يەتكەندىن كېيىن، دەرھال بۇ ئادەم قانداق قىلدى؟ بۇ ئىسلامنىڭكى قانۇنىغا ۋە ئاللاھنىڭ دىنىگە خىلاپ ئىش. چۈنكى ئاللاھ تائالا نېمە دەيدۇ؟ لا ئىكراھە فىددىن دېگەن بۇ قانۇننى ئاللاھ قويدى. يەنى دىندا مەجبۇرلاش يوق دەپ، شۇنىڭ بىلەن ئۆزىنىڭكى تونىنى كىيىپ، بۇ زات شۇ سۇلتاننىڭ قېشىغا قانداق قىلىدۇ؟ بارىدۇ. شۇ زاتتىن باشقا ھېچقايسى بۇ پادىشاھقا قانداق قىلالمايدۇ؟ ھېچقانداق بىر گەپنى دېيەلمەيدۇ. چۈنكى ياۋۇز سەلىم سۇلتاننىڭكى مىجەزى قانداق؟ تېز. ھېچقانداق ئادەمنىڭ گېپىنى ئاڭلاپ كەتمەيدۇ. خوش. بۇ ئادەم كىرگەندىن كېيىن، ئىزىن سورىغاندىن كېيىن، پادىشاھ بۇنىڭغا قانداق قىلىدۇ؟ ئىزىن بېرىدۇ. شۇنداق دەيدۇ بۇ زات: ئەييۇھەس سۇلتان، سەمىئتۇ ئەييۇھەس سۇلتان. ئەي سۇلتان، شۇنداق بىر خەۋەرنى ئاڭلىدىمكى، سىز ئوسمانلار تۇپرىقىدا مۇسۇلمان بولمىغان كىشىلەرنى ئىسلام دىنىغا كىرسەن، بولمىسا ئۇنى قانداق قىلىمەن، قىلىچتىن ئۆتكۈزىمەن دەپسىلەر. مۇشۇ توغرىما؟ مۇشۇ گەپ ماڭا يەتتى قۇلىقىمغا. مۇشۇ خەۋەر، مۇشۇ گەپ راستمۇ ياكى ئىغۋا گەپمۇ؟ دەپ سورىغان چاغدا نېمە دېگەن؟ بۇ پادىشاھ: توغرا، ئەجەل، ئەمما سەمىئتەھۇ سەھىھ، ۋە مازا فى زالىك دېگەن. توغرا ئاڭلاپسەن. نېمە بار بۇنىڭدا؟ ھە، شۇنداق قارار چىقاردىم دېگەندىن كېيىن، بۇ شەيخۇل ئىسلام نېمە دېگەن؟ ئەييۇھەس سۇلتان، ئىننە ھازا مۇخالىفۇن لىششەرئ، ئىز لا ئىكراھە فىددىن. ئەي سۇلتان، ئىسلامغا قارشى بۇ سىزنىڭ پەرمانىڭىز. ئىسلامغا قارشى. دىندا مەجبۇرلاش يوق. سىزنىڭ بوۋىڭىز مۇھەممەد فاتىھ مۇشۇ ئىستانبۇلنى فەتھى قىلغان چاغدا ئىسلام شەرىئىتىگە ئەگەشكەن ھېچقانداق بىر ئىنساننى شۇ چاغدا ئىسلامغا بويسۇنسەن دەپ مەجبۇرلىمىغان. بەلكى ھەممىسىگە ئەقىدىدىكى ئەركىنلىكنى بەرگەن. ئۇنداقتا سىزمۇ شۇ بوۋىڭىزنىڭ يولىدىن مېڭىڭ دەپ بۇ گەپنى دېگەندىن كېيىن ئاچچىقلىنىپ سۇلتان، يا ئەلى ئەپەندى، يا ئەلى ئەپەندى، لەقەد بەدەئتە تەتەدەخخەلۇ فى ئۇمۇرىد دەۋلە، ئەلا تۇخبىرنى مەتە سەيەنتەھى تەدەخخۇلۇكە ھازا دەپ مۇشۇ ئىبارەتنى دەيدۇ. ئەي ئەلى ئەپەندى، ئەلى ئەپەندى، سەن دۆلەتنىڭ ئىشلىرىگە ئارىلىشىۋەرسەن. قاچانغىچە سېنىڭ بۇ ئارىلىشىشىڭ توختىمايدۇ دەپ ياۋۇز سەلىم سۇلتان قانداق قىلىدۇ؟ بۇ شەيخۇل ئىسلامغا بۇ گەپنى دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ شەيخۇل ئىسلام شۇنداق بىر ئىبارەتنى دەيدۇكى، شۇنداق دەيدۇ: ئىننەنى ئەييۇھەس سۇلتان ئەقۇمۇ بىۋەزىفەتى فىل ئەمرى بىل مەرۇف والنهي عن المنكر، وليس لي من غرض آخر. ئەي سۇلتان، مەن ئۆزۈمنىڭ ۋەزىپىسىنى ئورۇنداۋاتىمەن. مېنىڭ ۋەزىپەم ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن چەكلەش. مېنىڭ باشقا غەرىزىم يوق. مېنىڭ ئەجىلىم تۈگىمىسىلا، ھېچقانداق بىر كىشى مېنىڭ روھۇمنى سېتىۋالالمايدۇ، مەندىن ئېلىپ تاشلىيالمايدۇ، دەپ بۇ شەيخۇل ئىسلاممۇ بۇ گەپنى دەيدۇ. شۇنىڭ بىلەن پادىشاھ يەنە بۇنىڭغا نېمە دەيدۇ؟ دع هذه الأمور لي يا شيخ الإسلام. ئەي شەيخۇل ئىسلام، بۇ ئىشنى ماڭا قويۇپ بەر، سەن ئارىلاشما، دەيدۇ. كلا أيها السلطان. ياق، ئەي سۇلتان، ئۇنداق ئەمەس. مېنىڭ ۋاجىپىم، دىنىي ۋاجىپىم، ئاللاھ تائالا ماڭا يۈكلىگەن ۋاجىپ، أن أرعى شؤون آخرتك أيضا. سېنىڭ ئاخىرىتىڭنى قۇتقۇزۇش مېنىڭ ھەم. سەن پادىشاھ بولغان بىلەن مەن، ئاللا مېنى مەسئۇل قىلىۋاتىدۇ، مەسئۇل قىلىۋاتىدۇكى، سېنىڭ ئاخىرىتىڭنى قۇتقۇزىمەن مەن. ما پەتىۋا بىلەن سەن كېتىپ قېلىپ قالساڭ، سېنىڭ ئاخىرىتىڭ ياخشى بولمايدۇ، دەپ شۇنداق. وأن أجنبك كل ما يفسد حياتك الأخروية. سېنىڭ ئاخىرەتتىكى پۈتۈن ھاياتىڭنى بۇزىدىغان ئىشتىن مەن سېنى قۇتقۇزىمەن، دەپ بۇنى دەيدۇ. ھەتتا خالىسام سېنى قانداق مەجبۇر بولاپ قېلىپ قالسام، باشقا يول تۇتۇشۇم مۇمكىن، دەپ بۇ گەپنى دېگەندىن كېيىن پادىشاھ، قايسى يولنى تۇتىسەن دەپ باقامسەن مەجبۇر بولساڭ، دېگەندىن كېيىن، مەن شۇنداق بىر پەتىۋا چىقىرىمەنكى، سېنى ۋەزىپەڭدىن ئېلىپ تاشلىۋېتىدىغان، دەيدۇ. نېمە دەيدۇ؟ سأضطر إلى إصدار فتوى بخلعك أيها السلطان، دەيدۇ. مەن شەرئىي پەتىۋا چىقىرىپ، سېنى سۇلتانلىقتىن ئېلىپ تاشلايمەن. سېنىڭكى ئىسلام شەرىئىتىگە مۇخالىپ كەلگەنلىكىڭ ئۈچۈن، دېگەندىن كېيىن، سۇلتان شۇ زامان قانداق قىلىدۇ؟ شەيخۇل ئىسلامنىڭكى رىغبىتىگە ماقۇل بولىدۇ ۋە ئۇ پەتىۋاسىنى قانداق قىلىدۇ؟ ياندۇرىدۇ ۋە ئالىملارنى ھۆرمەت قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇنىڭ بىلەن ئۇلارنىڭكى چىقارغان پەتىۋاسىنى قانداق قىلدۇق؟ يانىدۇ. دېمەك، نېمە بولدى دېسە، مانا بۇنىڭدا ئالىملار ئۆزىنىڭ ۋەزىپىسىنى ياپقان چاغدا، ھەتتا پادىشاھمۇ قانداق قىلىدۇ دېسە، ئۆزىنىڭ خاتاسىنى تاپىدۇ دېگەن گەپ. خوش، ئەمدى بىزنىڭ ئالىمىمىز بولغان، بىزنىڭ ئارىمىزدىن چىققان، ئۇيغۇر مىللىتىنىڭكى ئىسلاھاتچىسى بولغان ئابدۇقادىر داموللام بۇ زات ئۇيغۇرلارغا نېمە ئىش قىلىپ بەردى ئەمدى؟ مۇبارەك بۇ زاتنى ھەممە ئادەم دەيدۇكى، ئىسلاھاتچى، كاتتا ئالىم، ئۇيغۇرلارنىڭ ئىچىدىن چىققان دەيدۇ ئەمدى. تەجەللى ھەزرەتلىرىمۇ نېمە دەيدۇ؟ ئىنسانلارنىڭ ياخشىسى ئۇلاردىن ئازارلىقلارنى قايتۇرۇش ۋە ياخشىلىقلارنى قىلىش ئارقىلىق كىشىلەرگە مەنپەئەت يەتكۈزىدىغان كىشىلەردۇر دېگەن. ئەمدى ئىسلاھات دېگەن، ئۇ مەنىسى ياخشىلاش، تۈزىتىش، ئۆزگەرتىش دېگەن گەپ ئەمدى. بۇ ھەقىقىي ئىسلاھاتچىدا ئۈچ خىل ئالاھىدىلىك بولىدۇ. بىرى، پەيلاسوپنىڭكى مەنتىقىي چوڭقۇرلۇقى ۋە باتۇرلۇقى، سىياسەتچىنىڭ يىراقنى كۆرەرلىكى ۋە قەتئىيلىكى، دىنىي ئىسلاھاتچىنىڭ ئەقىل-پاراسىتى ۋە ئوچۇق-يورۇق خىسلىتى. بۇ ھەقىقىي ئىسلاھاتچىدا تېپىلىدىغان، تېپىلمىسا بولمايدىغان نېمە؟ خىسلەتلەردىن. خوش. شۇ دەۋرنىڭ ئۆزىدە، ئابدۇقادىر داموللامنىڭكى دەۋرىدە پۈتۈن ئىسلاھاتچىلار، ئىسلاھات قىلىمىز دەپ، تاتار ئىسلاھاتچىلىرىدىن تارتىپ، ئەرەب ئىسلاھاتچىلىرىدىن تارتىپ، ئۇلارنىڭكى شوئارى نېمە بولغان دېسە، خۇدا بۇ دۇنياغا ئىككى كىتاب ئەۋەتكەن. ئۇلارنىڭ بىرى قۇرئان، يەنە بىرى تەبىئەت دۇنياسىدىن ئىبارەت بىر مۇئەللىپ يازغان بۇ ئىككى كىتاب بىر-بىرىگە زىت ئەمەس. شۇنىڭ ئۈچۈن تەبىئەتكە ھۆرمەت قىلىش ۋە ئۇنى ئۆگىنىش لازىم دېگەن مۇشۇ گەپنى قانداق قىلغان، كۆتۈرۈپ چىققان. توغرا گەپ. ئاللاھ تائالا قۇرئاندىن ئىبارەت بۇ كىتاب، ئاندىن كائىنات. بۇنى قانداق قىلغان؟ ئاللاھ تائالا مۇسۇلمانلارغا، پۈتۈن ئىنسانىيەتكە ئاتا قىلغان. خوش. ئابدۇقادىر داموللا مۇشۇ ئاسىيا، بۇخارا، مىسىر، ئۇنىڭدىن كېيىن سەئۇدى ئەرەبىستان دېگەندەك ئىسلام دۆلەتلىرىنى ساياھەت قىلىپ كەلگەندىن كېيىن، شۇ يەرنى كۆزىتىپ، خەلق قەشقەرگە كەلگەندىن كېيىن، خەلق بۇ زاتنى قانداق قىلىدۇ؟ كۈتۈۋالىدۇ. شۇ كۈتۈۋېلىش چىققان چاغدا بۇ زاتنىڭ شۇ خەلققە دېگەن نېمە بار؟ بىر گېپى بار. شۇ گەپ بىلەن باشلايمەن-دە. بۇ گەپ بىزنىڭ ھاياتىمىزدا نۇرغۇن نەرسىلەرگە قانداق قىلىدۇ؟ پايدا قىلىدۇ. خوش. شۇنداق دەيدۇ. ئۇستازلار، ۋەتەنداشلار، قېرىنداشلار، دېدى ئۇ ئەتراپقا تەكشى نەزەر تاشلاپ. كەمىنە نالايىق ئوغلانلىرى ئەزىزانە يۇرتۇمنىڭ ئۇلۇغ خەلقىمنىڭ بۈگۈن ماڭا كۆرسەتكەن داغدۇغىلىق تەنتەنە ۋە دەبدەبىلىك ئىززەت-ئىكراملىرى ئالدىدا ناھايىتى ۋە بىناھايىتى قاتتىق خىجالەت چەكمەكتە. چۈنكى ناقەسلىكىم كۆپ. ھالا بۈگۈنگە كەلگۈچە ۋەتەن، خەلقىم ئۈچۈن ئەرزىگۈدەك بىرەر خىزمەت كۆرسىتەلىگىنىم يوق. مەن خەلقنىڭكى، خەلقنى ئىسلاھ قىلىدىغان ئادەم، خەلقنى يېتەكلەيدىغان ئادەم تۇرۇپ، ھالا بۈگۈنگە قەدەر مەن خەلقىم ئۈچۈن بىر خىزمەت سۇنالمىدىم دەپ، بۇنى قانداق قىلغان، بۇنى شۇ يەردە دېگەن. ئەمما بۇ قېتىم قايتىپ كېلىشتە ۋەتىنىم، خەلقىم جىددىي تەلەپ قىلىۋاتقان بىر مۇۋەپپەقىيەت ئالغاچ كەلدىم. مەن شۇ مۇۋەپپەقىيەت بىلەن ھەر قايسىڭلارنى تەبرىكلىمەكچىمەن. ھەممىگە مەلۇمكى، بۇنىڭدىن بىر نەچچە يىل ئىلگىرى ئۇسۇلى جەدىد ھارام، ئۇنى ئوقۇتۇش دەھرىي دەيدىغان بىمەنە ئۆكتە پەتىۋا ئاستىدا ۋەتەندىن كەتكەن بولسام، بۇ قېتىم بۇخارادىكى ئۇلۇغ ئۇستازلار ۋە ئۆلىمالاردىن ئۇسۇلى جەدىد ۋاجىپ، ئۇنى ئوقۇش زۆرۈر دەيدىغان ئادىل پەتىۋا ئېلىپ كەلدىم. مىڭ قەتلە شۈكۈركى، بۇ قېتىم يەنە ئىرادەمدىن قايتماي، ئەۋۋالقى مەسلىكىمدە چىڭ تۇرۇپ، خەلقىمىزنى ئويغىتىش، خەلقىمىزگە مەرىپەت ۋە مەنپەئەت بېرىشتىن ئىبارەت توغرا كەسىپنى قەتئىي داۋام قىلماقچىمەن. بۇ قېتىمقى ھىجرەت سەپىرىمدە باشقا يۇرتلارنى كۆزدىن كەچۈرۈپ، ئۆز يۇرتۇمغا قىياسەن سېلىشتۇرۇپ، ئاسمان-زېمىن پەرق بارلىقىنى تونۇپ كەلدىم. باشقا ئەللەردە كاتتا ئويغىنىشلار بولدى. زىرائەت ۋە سانائەتتە كۆپ ئىلگىرىلەپ كەتتى. ھالا بىز بولساق نادانلىق، جاھالەت ئۇيقۇسىدا ياتماقتىمىز. بىز قاچانغىچە ياتىمىز، قېرىنداشلار؟ ئۇيقۇ ئۆلۈمنىڭ مۇقەددىمىسىدۇر. ئەگەر ئۇيقۇمىزنى ئېچىپ، ھوشىمىزنى تاپمايدىغان بولساق، ھالىمىز خاراب بولۇر، ئىستىقبالىمىزنى تەسەۋۋۇر قىلغىلى بولماس، دەپ بۇ گەپنى قانداق قىلىدۇ؟ خەلققە دەيدۇ. شۇنىڭ بىلەن ئابدۇقادىر داموللام خەلقتىكى ئىللەتنى قانداق قىلىدۇ؟ دىياگنوز قويۇپ شۇنداق دەيدۇ. ھۆرمەتلىك قېرىنداشلار، بىز بارغانچە پارچىلانماقتىمىز، يىمىرىلمەكتىمىز. ئارىمىزدىن ئىتتىپاق كۆتۈرۈلدى، نىيەتلەر بۇزۇلدى. قېرىنداشلار ئۆزئارا ئازارلىشىپ، يات كىشىلەردەك ئۆتمەكتە. قېرىنداشلار، بىزدە يەنە بىر ئالۋاستى باركى، بۇ ئالۋاستى مەن پالانى، مەن پۇسۇنىدۇر، قېرىنداشلار. بىزدە يەنە مەھەللىۋازلىق، يۇرتۋازلىق دەيدىغان يەنە بىر ئالۋاستى بار. مانا بۇ ئىللەتلەرنى قانداق قىلىپ بېرىۋاتىدۇ؟ دەپ بېرىۋاتىدۇ. بىزدىكى مەنمەنچىلىك، مەن پالانىنىڭ ئوغلى، مەن مانداق، مانداق، مېنىڭ ئەۋلادىمنىڭ قېنى مانداق، مېنىڭ ئەۋلادىمنىڭ قېنى ئانداق، سەن كىم ئىدىڭ؟ دېگەندەك شۇ ئىللەتلەر بىزنى چىرمىۋالدى. ئىلىم-مەرىپەتتىن يىراق، نادانلىق ئۈستىدە ياشاۋاتىمىز. قېرىنداشلار، بۇ ئىللەتلىرىمىز يەنە شۇ نادانلىق ۋە مەرىپەتسىزلىكىمىزنىڭ ئالامەتلىرىدۇر. بىز بۇ ئىللەتنى ئىرغىتىپ تاشلاپ، ۋاقتىدا قۇتۇلۇشىمىز كېرەك. بۇنىڭ يېگانە يولى مەرىپەت ۋە ئىسلاھاتتۇر. ئاللا بىزنى مەقسەتلىرىمىزگە يەتكۈزسۇن. ئامىن. دەپ سۆزىنى مۇشۇ يەردە تۈگىتىدۇ. ئەمدى ئابدۇقادىر داموللام ئېلىپ كەلگەن بۇ ئۇسۇلى جەدىد نېمە ئىدى دېگەن چاغدا، ئىسلاھات يولى. ئابدۇقادىر داموللام پەن بىلەن دىننى بىرلەشتۈرۈپ قانداق قىلغان؟ مىللەتنى ئويغىتىش، ئىسلامنىڭكى تۇراسىي كىتابلىرىنى سوئال-جاۋابلىق قىلىپ، ئۇنى يەڭگىل قىلىپ، خەلقنىڭ ئاڭ سەۋىيەسىنى ئۆستۈرۈش، تېز سۈرئەتتە ئۆستۈرۈش. شۇڭلاشقا ئابدۇقادىر داموللام تەجۋىدتىن تارتىپ، تەجۋىد تۈركى، مەسىلەن، ئەقائىدى زەرۇرىيە، ئۇنىڭدىن كېيىن ئىبادە ئىسلامىيە، جاۋاھىرۇل ئىقاز دېگەندەك، ئاندىن ئۆسمۈرلەر مائارىپى، ئۇنىڭدىن باشقا ئىرشادۇل مۇسلىمىن دېگەندەك، بۈيۈك ئاممىغا نەسىھەت دېگەندەك مۇشۇ كىتابلارنى قانداق قىلدى؟ يېزىپ چىقتى. لېكىن ئابدۇقادىر داموللام بۇنىڭدىن باشقا پەننىي كىتابلارنىمۇ قانداق قىلدى؟ بۇ نېمىگە قاتتى. ئابدۇقادىر داموللامنىڭ ئەقائىدى زەرۇرىيە دېگەن كىتابىنى ئوقۇغان چېغىمىزدا، ئابدۇقادىر داموللام بۇ كىتابتا قانداق قىلدى دېسە، ئۇ تۇراسىي كلاسسىك كىتابلارنى ھەرگىزمۇ، بۇ كىتابلار دەۋرگە ماس كەلمەيدۇ، بىزنىڭ زامانىمىزغا ماس كەلمەيدۇ دەپ، ئۇنداق دېمىدى بۈيۈك ئالىم. شۇ كىتابلار ئابدۇقادىر داموللامنى ئابدۇقادىر داموللام قىلغان كىتابلار شۇ ئىدى. چۈنكى ئەقىدىدە شۇ تۈرك تۇپراقلىرى، شۇنىڭ جۈملىسىدىن بىزنىڭكى شەرقىي تۈركىستان تۇپراقلىرى ماتۇرىدى يۆنىلىشتە قانداق قىلغان؟ ماڭدى. يەنى ئىمام ماتۇرىدى بۇخارا تەرەپتىن چىققان كاتتا ئۆلىما، ھىجرىي 3-ئەسىردە ياشىغان. بۇ مۇبارەك زات پەيغەمبىرىمىز ۋە ساھابىلەردىن كەلگەن ئەقىدىلەرنى قانداق قىلغان؟ يېزىپ قالدۇرۇپ، مانا مۇشۇ ھەقىقىي پەيغەمبىرىمىز، ساھابىلەر، تابىئىنلاردىن كەلگەن ئەقىدە مۇشۇدۇر. مۇشۇنىڭغا چىڭ ئېسىلساڭلار، سىلەر ئېزىپ كەتمەيسىلەر دەپ بۇنى يېزىپ قالدۇرغان. ئابدۇقادىر داموللامنىڭ ئەقائىدى زەرۇرىيەدە ئىمان دېگەن مۇشۇ كەلىمىنى تونۇشتۇرغان چاغدا ئىماننى نېمە دەيدۇ دېسە، تىل بىلەن ئىقرار قىلىش، قەلب بىلەن تەستىقلاش دەيدۇ. تىل بىلەن ئېيتماقتۇر، قەلب بىلەن تەستىقلىماقتۇر دەيدۇ. ئەمەلنى بۇنىڭغا قانداق قىلمايدۇ؟ قاتمايدۇ. دېمەك، نېمە ئۈچۈن قاتمايدۇ دېسە، ئۇنىڭدا ئالىملارنىڭكى ئىختىلاپى بار. بۇ نېمە، قايسى يۆنىلىشتە كېتىپ بارغانلىقىنى ئۇقتۇرۇپ بېرىدۇ. ئابدۇقادىر دەموللامنىڭ ئۇ كىتابنى ئاسانلاشتۇرغان. ھەتتا ئىبادە ئىسلامىيەدە ھەنىفىي مەزھەپنىڭكى شەرئىي ئەھكاملارنى، مەسىلەن، نېمە قىلغان چاغدا بۆلگەندىكى شەرئىي ئەھكامنى سەككىزگە بۆلىدۇ ئابدۇقادىر دەموللام. مەسىلەن، پەرز، ۋاجىپ. ھەنىفىي مەزھەپ مۇشۇنداق بۆلىدۇ. شۇنىڭ پەرز، ۋاجىپ دەپ ئابدۇقادىر دەموللام بۆلىدۇ. پەقەت ئابدۇقادىر دەموللام بۇنى ياش ئۆسمۈرلەر تېز سۈرئەتتە بۇنى ئۆگىنىپ، بۇلارنىڭ ئاڭ سەۋىيەسى ئۆسۈپ، دۈشمەننىڭكى قۇللۇقىدىن قۇتۇلسۇن، ئىلىم مەرىپەتتە يېتىشسۇن دەپ، ئاساسەن، تۇراسىي كىتابلىرىمىزنى قانداق قىلغان؟ سوئال-جاۋابلىق قىلىپ ئاددىيلاشتۇرۇپ، خەلققە سۇنغان ۋە ئۇنىڭدىن باشقا ئاۋام خەلقنىمۇ قانداق قىلغان؟ ۋەز تەبلىغ بىلەن ئويغاتقان ھەم ئۇنىڭدىن باشقا ئەڭ چېچەن، زېرەك ئەۋلادلارنى ئۇيغۇرنىڭكى ئىچىدىن تاللاپ، چەت ئەلگە ئەچىقىپ ئوقۇتقان. ئۇنى بايلارنىڭ ياردىمى بىلەن قىلغان. بۇنىڭدا نېمە كۆرۈلىدۇ دېسە، بايلارغا شۇنداق بىر ۋەزىپە چۈشىدۇكى، پۇل-مال سېنىڭ بولغىنىڭ بىلەن ئاللا ساڭا سىناق ئۈچۈن بەردى. ئۇنى سەن مۇسۇلمان ئەۋلادىغا خەجلىشىڭ كېرەك. سەن ئۇنى ئۆزۈڭنىڭ ئىچىدىن چىققان شۇ ئەۋلادلارغا سەرپ قىلىپ، شۇلارنى يېتىشتۈرۈشۈڭ سېنىڭ گەدىنىڭگە چۈشكەن ۋەزىپە بۇ. مەن تاپتىم دېگەن بىلەن ئاللا ئۇنى سىناق ئۈچۈن بەرگەن نەرسە. ھەرگىزمۇ بىخۇدلىشىپ قالساق، بۇنىڭدا قانداق قىلىدۇ؟ بولمايدۇ. خوش، شۇڭلاشقا ئابدۇقادىر دەموللام ۋاپات تاپقان چاغدا، بۇ ئابدۇقادىر دەموللامنىڭ ئۆلگەن، ۋاپات تاپقان، شېھىت بولغانلىقىغا ھەسرەتلىنىپ، مەشھۇر مەرىپەتپەرۋەر شائىر قۇتلۇق شەۋقى شۇنداق دېگەن: ئۇل مۇرشىدى ئالىي ھىممەم، كانىدا بەھرەم، بەھرى كەرەم، خەلقنىڭ غېمىدا دەم بەدەم، ھەسرەتلىنىپ شامۇ سەھەر. قەستى ئۇنىڭ ئىسلاھ ئىدى، يورۇتۇش ئۈچۈن ھەق سۆزلىدى. جاھىل ھەرپلەر تويمىدى تارتىپ ئاڭا تىغۇ تەبەر. چۈن ھاجى قۇتلۇق ماتىمى، ئايرىلدى ئالىي ھەمدەمى، كەتتى كۆزەمدىن ئالىي پىنھان بولۇپ مىسلى قەمەر، دەپ بۇنى قانداق قىلغان، بۇنى يازغان. ۋا ھەسرەتا دەپتۇ. بۇنىڭكى مەزمۇنى ئالىي ھېكمەتلىك ئۇستاز، ھىدايەتنىڭ كېنى، ياخشىلىقنىڭ دېڭىزى، كېچە-كۈندۈز خەلق غېمىدە يۈرگەن غەمگۇزار، ئۇ خەلق ئالدىدا ئىسلاھاتنىڭ ھەق سۆزلىرىنى ئېيتتى. جاھىل دۈشمەنلەر ئۇنىڭغا تىغ تەگكۈزمىگۈچە قانائەتلەنمىدى، دەپ قانداق قىلدى؟ مانا بۇ مەرسىيەنى يازغان قۇتلۇق ھاجى ئالىي پىكىردىشىدىن ئايرىلىپ، ماتەمدە قالدى. ئالەم خۇددى ئاي بۇلۇتقا يوشۇرۇنغاندەك ئارىمىزدىن غايىب بولدى، دەپ بۇ ۋا ھەسرەتا دېگەننى قانداق قىلغان؟ يازغان. خوش. ئاللا ھەممەيلەننى شۇ بۈيۈك ئالىملىرىمىزنىڭكى ئىزىدىن ماڭىدىغان، ۋەتىنىمىز، مىللىتىمىز، خەلقىمىز ئۈچۈن خىزمەت قىلىدىغان، بىر-بىرسىمىز بىلەن ئىتتىپاقلىشىدىغان، ئابدۇقادىر دەموللامنىڭكى ھەر دائىم بىزلەرگە دېگەن سۆزى، ئەقائىدى زەرۇرىيەتىمۇ شۇ ئىتتىپاقلىق. نادانلىقتىن، جاھالەتتىن ئۇزاق تۇرۇش، تەپرىقىچىلىقتىن ئۇزاق تۇرۇش ۋە ئىتتىپاقلىشىش. چۈنكى ئاللا تائالا بىزنى «ۋەئتەسىمۇ بىھەبلىللا جەمىئەن ۋە لا تەفەررەقۇ» دېگەن دەپ مۇشۇنى جىق تەكىتلىگەن. چۈنكى بىزدىكى ئىللەت، دۈشمەن سالغان ئىللەت، بىرى نادانلىق، ئىككىنچىسى تەپرىقىچىلىق ۋە مەن پالانىيتىم دەيدىغان مەنمەنچىلىك ۋە كىبىر. مۇشۇ ئىللەتنى ئالۋاستى دەپ سۈپەتلىگەن، ئالۋاستى. شۇڭلاشقا بۇ ئالۋاستىدىن ئويغىنىپ كەتمىسەك بولمايدۇ. ئەزىز خەلقىمىز، ئىنشائاللا، ئاللا تائالا ھەممەيلەننىڭكى تۇتقان مۇبارەك رامىزىنى قوبۇل ئەيلىسۇن. ئاللا ھەممەيلەندىن رازى بولسۇن. برحمتك يا أرحم الراحمين.